جاري رهندي. جاري آهي جاري. ڊاڪٽر محمد کوسي کي، ڊاڪٽر فتح محمد کوسي کي. درياء کي بچائڻ جي لاء هي اڄ سڀني قومپرستن جي جيڪا ريلي آهي ان کان بوکلائجي اسان جي هتون جي مقامي جيڪي اڳواڻ آهن والي نو سبزوئي ۽ پنهنجو رمضان ڊومڪي کي گهران دهشتگردن وانگر کنڀي کڻي ويا آهن. هو قومي ڪارڪن آهن، سڄو ڏينهن هنن ڪنڌڪوٽ ۽ روڊن تي گهمن ٿا پيا، اتي انهن کي گرفتار نه ڪيو اٿئون، پر هنن جي گهر ۾ انهن جي چوديواريء جو تقدس پائمال ڪري، انهن جي ٻچڙن کي هراسان ڪري، انهن کي گرفتار ڪري گم ڪري ڇڏيو اٿئون. اسان چئون ٿا فوري طور تي انهن کي آزاد ڪيو وڃي. جي نه ته هي ڌرڻي کان پوء اسان پريس ڪانفرنس ڪري سخت احتجاج جو جيڪو آهي سڏ ڏينداسين ۽ ايس پي آفيس جي آڏو ڌرڻو پڻ هڻنداسين. قومي ڪارڪنن کي.